متفق نظر فوري آن بردت من جور دس کالا کیشی مسلمان بچائی دی غیر بقائی چینا ما اخفلی بسری تفسی و تکڑی دی از اخفلی گرمی مڑی گانی پر ولی دا کوشش پر بس پلائی دا بس ہر طرف نا تڑلی سلی ہر طرف نا بوش مبروزی بوش لاس او پشی تڑلی مجھا حالا کو دور مجبوری ہوئی چھے مجھ حق نسو ہے لائے مجھا سفا خبر نسو کو لائے نورونا چھے در جنج ناستائی بے خبر اروی دل توڑا قدر جودا تول چھے نانا کاکران ختم در چھے بے بلکل دور ختم لدا چھنا جس پارکی ستا در چھے اور انشاءاللہ چنا چس پارکی مسلمان دی ایمان او دی اسلام والا دا کل نسی برداشت کو رہے چھے مسلمان خور مسلمان لور لور دا دی غیر پکائی چھے اوکا جازے در سکو پکائی چھے گونا نا بے گونا نارے تکبیر اوکا دیر دی تعجب خبرہ او بلیو دی مزی خبرہ اوکا دا سے یو خوش قسمت قوم یو کبھر قسمت قوم یو دیکھ جنرال کی اپنے حق چیز صدر مبنون حسین نے رواق رہا